أنت شاعر، عليك أن تعرف كيف تخدم الحسين. أنت مو أي قصيدة وأي كلام تقوله على الحسين عليه السلام، وتصور الحسين ذلك الإنسان الذليل، وتصور زينب تلك الامرأة الذليلة. أنت ما مضطر. إخواني، الإنسان يستطيع أن يخدم الحسين ولو أجلكم الله يصفط هاي النعل اللي بالباب، هاي نعالات الناس اللي تحضر في مجلس الحسين عليه السلام، يصفطها بنية خدمة الحسين، تسجل له خدمة الحسين. لكن إنسان يشوف نفسه هو غير قادر على أن يكون رادود مثلا، صوته عندما يؤدي مثلا على المنبر يخلي الناس شنو؟ يخلي الناس تستهزئ. ما مضطر، ما مضطر. يعني أنت مضطر ألا تصير رادود؟ يعني أنت مضطر ألا تصير شاعر؟ أنت تشوف نفسك ما عندك قريحة الشاعر، ليش جايب نفسك ومخلي نفسك بالنص بحيث بأنه تضطر الرادود أن يقرأ قصيدتك؟ وشلون قصيدة؟ قصيدة بيها استخفاف بالمعصوم، قصيدة ما بيها فائدة.